عليكم. دابا غنديرو اكزرسيس الثالث، اكزرسيس نيميرو 3 في الكور ديال لوطو دون ار ترونكوما تكنولوجيك اي سيونتيفيك اوبسيون فرونسي. اذا لي نوسي ديكزرسيس soit x et y de réel strictement positif, tel que x plus y est égal à 1. Premièrement, montrer que x et y inférieur ou égal à 1 sur 4. Donc, exercice 3. Donc, premièrement, هنا باش غنبداو باش نوصلو لهادي غادي نقولو ليه عاودتي راه اون سي كو هادي هي اللي غادي تخرجنا، هادي هي الطريقه اللي غادي تخرجنا. كنعرفو حنا بلي لا راسين دو اكس موا راسين دو ايكغيك او كاري، لا في لا بلوبار ديكا كنخرجوها بلا ديفيرونس، ولكن هنا لا ديفيرونس ما مسلكاناش، غادي نخرجوها بهاد الطريقه. كنعرفو بلي راسين دو اكس موا راسين دو ايكغيك لو تو او كاري سوبيريور و ايكال زيرو. علاش درنا هنايا جذر ل اكس وجذر ل ايكغيك؟ لانه في دوني قال لنا بلي اكس ايكغيك دو ريال ستريكتومون بوزيتيف. تري سامبل. دونك هادشي ايكيفو ا هادي غادي تعطينا راسين دو اكس au carré plus la racine de y au carré moins 2 fois racine de x fois racine de y. هادشي عطينا هادشي غيكون supérieur ou égal à 0. هادي c'est une identité remarquable de deuxième degré. ok مزيان. دونك هادشي عطينا équivaut à cela équivaut à المربع يوزي الجذر. اذا هنا تبقى لك x، هنا المربع يوزي الجذر تبقى لك هي y moins 2 fois racine de x y. ok لان racine de a fois racine de b هي racine de a fois b. هادشي يعطيك supérieur ou égal à 0. دونك هنايا équivaut à هنايا غادي تعطيك x plus y supérieur ou égal، نجيبو هادي لهادشي غتعطيك جوج جذر x y. اكسيلون مزيان. دونك هنايا اي بويسكو قالوا لينا في لي دوني بلي x plus y est égal à 1. ok alors هنايا شنو غيولي لنا؟ غتولي لنا 1 supérieur ou égal à racine de xy. ok دونك عفوا دو اكس اي. اوكي شوف هاد الجوج نجيبوها لتحت اولا نضربو واحد على جوج في الطرفين، غتعطيك هنايا 1 فوا 1 سور 2 اللي هي 1 سور 2، وهنا غتعطيك 1 سور 2 فوا 2 راسين دو اكس اي غتبقى ليك راسين دو اكس اي. علاش؟ انا 1 سور 2 ان نومبر بوزيتيف، دونك لوغتر ما غاديش يتغير. دونك هنا شنو غيعطينا؟ الور هنايا درنا او كاري 1 سور 2 au carré supérieur ou égal à la racine de xy le tout au carré. Et par la suite 1 sur 4 supérieur ou égal هنا الجذر المربع يزيد الجذر هذه بعدا او كاري هي 1 sur 4 المربع يزيد الجذر غتبقى لك هنايا اكس y، لان هنا 1 او كاري على 2 او كاري 1 او كاري هي 1 2 او كاري هي 4 غتعطيك في الاخر هي 1 sur 4. دونك هنايا صافي alors xy inférieur ou égal à 1 sur 4 de le résultat. صافي اذا خرجنا السؤال الاول. دابا السؤال الثاني هو شويه un peu compliqué. On déduire que pour tout n appartient à n, 1 plus 1 sur x à la puissance n fois 1 plus 1 sur y à la puissance n supérieur ou égal à 1 plus 2 à la puissance n le tout au carré. اذا نخرجوا هذا السؤال هذا. دونك قال لك اون ديدوير، يعني انا نستنتج من السؤال اللي فات. دونك d'après la question précédente on a xy inférieur ou égal à 1 sur 4. Donc إذا درنا هادي l'inverse 1 sur xy غتولي supérieur ou égal à 4. مسألة طبيعية لأنه، ولكن أكونديسيون خص هاد لي دون نومبر خص يكون عندهم الميم سين، يعني يا إما يكونوا بجوجهم بوزيتيف أو لا بجوجهم نيجاتيف. عندنا هنايا هذا ستريكتومون بوزيتيف وهذا ستريكتومون بوزيتيف، دونك ما عندي حتى شي مشكل نقدر ندير لانفيرس وهذا هنا لافيرس. دونك لا لوغدر لا كيتشونجا. اوكي مزيان. الوغ هادشي شنو غادي يعطينا؟ إذا درنا هنايا على بويسونس ان بحيث ان لابارتيان ان، إذا درنا هنايا أس ان ما غاديش يتبدل والو لأنهم بجوجهم بوزيتيف، دونك ما غاديش يتبدل والو. اوكي دونك هادشي إيكيفو أ
هنايا غتعطيك 1 sur x y à la puissance n supérieur ou égal à 2 à la puissance 2 fois n. اوكي مزيان. شوف علاش تاعنا كتبنا 2 à la puissance 2 fois n؟ لان هنا هذا يعطينا 2 au carré، هنا 2 au carré de 2 à la puissance n، و 2 au carré de 2 à la puissance n هي 2 à la puissance 2 fois n. اوكي صافي بكل بساطه. دونك ها هي هادي مزيان. حنا خرجنا هادي غنسميوها مثلا هاد لا غولاسيون هي ايطوال. اوكي دونك هاد لا غولاسيون هي ايطوال نخليوها et on sait que racine de x à la puissance n moins racine de y à la puissance n, le tout au carré supérieur ou égal à 0. Donc c'est une identité remarquable de deuxième degré. Racine de x à la puissance n au signal plus racine de y à la puissance n au signal moins 2 fois racine de x à la puissance n fois racine de y à la puissance n هادشي supérieur ou égal à 0. اوكي دونك نكملوا هادشي هذا. هنا مربع يوزي الجذر وهنا مربع يوزي الجذر. دونك هنا شنو غادي يبقى لك؟ الوغ x à la puissance n plus y à la puissance n moins 2 fois racine de x à la puissance n fois y à la puissance n. هادو جمعناهم في جذر واحد حسب لا بروبريتي اللي كنا درنا في الاس داك العام في زعما في الكوليج. اوكي دونك هادشي عطينا اكبر من او يساوي صفر، هادشي بوزيتيف. الوغ هنا x à la puissance n plus y à la puissance n نتي moins 2 fois racine de x à la puissance n fois y à la puissance n للطرف الاخر تبدل الاشاره ديالها، وهاد x à la puissance n fois y à la puissance n نكتبوها على هاد الشكل x y le tout à la puissance n. دونك مزيان نكملو. اذا شوف الى درنا الضرب ديال هادي مع هادي اشنو غادي يعطينا في نظرك؟ الضرب ديال هادي مع هادي اشنو غادي يعطينا؟ غادي يعطينا غادي يعطينا 1 غيعطينا x à la alors donc عفوا donc x à la puissance n plus y à la puissance n fois 1 sur x à la puissance x y le tout à la puissance n. يعني نكتبو على شكل ديال x y le tout à la puissance n غيكون absolument كبر من او يساوي 2 fois racine de x à la puissance fois racine de x y le tout à la puissance n ياك فوا هادشي هذا فوا هادشي نو باردون هنا غلط هنا غلط اوكي هنا غلط انايا استسمح. اوكي استسمح. دونك حنا شنو غادي نديرو هنايا؟ وي وي هنايا شوف دابري طالع حيت خصني نفكر واحد شويه حيت ليكزارسيس هذا السؤال اي ان بو كومبليكي. داكشي قلتها لكم في الاول. دابري ايطوال اون كونستات كو صافي غادي نخرجها ان شاء الله وسهل هادشي. دونك هنا تعطينا راسين دو عفوا هنا راسين دو وي صافي هنايا باقي ما غاديش نديرو هاد المرحله. اوكي دونك هنايا ندوزو غير من هادي لهادي ديريكت. اوكي من هادي لسميتو. دونك هنا غادي نكتبو الوغ دونك هادشي نتوما ما كيهمكمش. اوكي دونك هنا الوغ هنا x à la puissance n plus y à la puissance n. شوف هنا نضربو في واحد على x y à la puissance n يعني هنايا x y أس n. اوكي مزيان. دونك هادشي شنو غيكون supérieur ou égal à 2 fois racine de x y de tout à la puissance n ياك sur x y le tout à la puissance n. اوكي مزيان. دونك شوف معايا هنا مزيان الله يعطيك الخير. هنايا ضربت هنايا في واحد على x y على بويسونس n في لي دو كوتي ما يتبدل والو حيت هذا اصلا بوزيتيف. اوكي دونك انا ما عنديش مشكل ستريكتومون بوزيتيف مزيان. دونك لوردر ما غاديش يتغير. الوغ
غنمشي شنو عيطينا x à la puissance n plus y à la puissance n sur xy à la puissance n. هادشي شنو غادي يعطينا supérieur ou égal à combien? À 2 sur racine de xy à la puissance n. صافي خرجات الله يعطيكم الخير. دونك هنايا شوف هنايا اي دابخي دابا عاد غادي نرجعوا لهادي هاد اي دابخي étoile on constate que quoi? Racine de 1 sur xy à la puissance n supérieur ou égal à combien? À racine de 2 à la puissance 2n. Excellent. Donc h équivaut à donc on a dit 1 sur racine de xy le tout à la puissance n. Ok. Supérieur ou égal à 2 à la puissance 2n et 2 à la puissance n. Ok. مزيان. هادشي équivaut à إلا ضربنا جوج في لي دو كوتي غتعطينا هنا جوج sur racine de xy à la puissance n. Ok. Supérieur ou égal 2 à la puissance n fois 2 هي 2 à la puissance n plus 1. Ok. مزيان. شوف هادي كبر من او يساوي هادي كبر من او يساوي هادي وهادي كبر من او يساوي هادي. اذا هادي راه اوبليغاتوارمون خصها تكون كبر من او يساوي هادي. مزيان. دونك هادشي ايكيفو x à la puissance n plus y à la puissance n sur xy de 2 à la puissance n كبر من او يساوي 2 à la puissance n plus 1. مزيان صافي. دونك هنايا شنو نقدروا نديرو دابا من بعد دابا حنا غادي نديفلوبيو هادي. اوكي غادي نديفلوبيو هاد ليكسبرسيون هذا. دونك اي اون ا 1 نعتبروا هذه هي العلاقه هاد العلاقه دو زيتوال. اوكي حيت غنحتاجوها وهاد العلاقه ايطوال حتى هي غادي نحتاجوها. اوكي مزيان. دونك هنايا 1 sur 1 plus 1 sur x à la puissance n facteur de 1 plus 1 sur y à la puissance n. شحال كتساوي هنا هادشي هذا؟ ما نكتبوش يساوي هنا نكتبوها في لوطخ كوت. دونك هادشي est égal à quoi? est égal 1. ها هي شوف ها هي 1 fois 1 هي 1 plus 1 fois 1 sur y à la puissance n. Il y a 1 sur y à la puissance n plus 1 sur y à la puissance n plus 1 sur x à la puissance n fois 1. Il y a 1 sur x à la puissance n plus 1 sur x à la puissance n fois 1 sur y à la puissance n. مزيان. دونك هادشي شحال غادي يساوي هنا 1 plus 1 sur x à la puissance n plus 1 sur y à la puissance n plus 1 sur x à la puissance n fois y à la puissance n اللي هي xy le tout à la puissance n بكل بساطه. صافي. دونك هنايا هادي تعطينا 1 بلس نوحدو هنا المقامات غتعطيك هنا x à la puissance n plus y à la puissance n sur x à la puissance n fois y à la puissance n اللي هي هادي xy le tout à la puissance n plus 1 sur xy à la puissance n. excellent. مزيان. دونك هنايا عاد غادي نفعلونا هادو. اوكي عاد غادي نفعلونا هادو. اوكي دونك هادي الا زدناها على هادي دونك هادي زائد هادي كبر من او يساوي هادي زائد هادي حسب الخاصيه اللي كنا درنا في الدرس. رجعوا للدرس. لا درنا واحد الخاصيه كبر من او يساوي بي مع سي كبر من او يساوي دي. هادشي كيعني لنا ا بلس سي كبر من او يساوي بي بلس دي. هي اللي غادي نطبقوا هنايا. يعني غادي نجمعوا هادي مع هادي غادي نجمعوا هاد لينيغاليتي مع هاد لينيغاليتي هادي. اذا غادي يعطينا d'après les deux relations
étoile et étoile seconde, on constate que on constate que 1 x à la puissance n plus y à la puissance n sur xy à la puissance n plus 1 sur xy à la puissance n supérieur ou égal à 2 à la puissance n plus 1 et 2 à la puissance n plus 1 plus 2 à la puissance n. هادشي équivaut à شوف إلا زدنا واحد في لي دو كوتي ديال لينيغاليتي دونك غنزيدو واحد بلوس ما يتبدل والو x à la puissance n plus y à la puissance n sur xy le tout à la puissance n plus 1 sur xy le tout à la puissance n هادشي supérieur ou égal à 1 plus 2 هنايا راه عفوا deuxième ok plus 2 à la puissance deuxième parce que oui plus 2 à la puissance deuxième donc 1 plus 2 à la puissance n le tout au carré et il y a 2 à la puissance deuxième tafrin plus 2 à la puissance n fois 2 fois 1 ok مزيان دونك هذه ماشي ايدونتيتي روماركابل ها هي a واستثنان واحد واستثنان هي واحد plus 2 à la puissance n le tout au carré plus 2n fois 2 fois 1 اللي هي ولا نقدروا نجيبوا هاد الجوج هنا نقدروا نقولوا 2 fois 2n fois 1 اللي غادي تعطينا شحال اللي غادي تعطينا هي 2n plus 1 le tout au carré وهذه هي شحال هادشي équivaut à صافي خرجنا التمرين تقريبا خرجنا السؤال دونك هذه شحال هي هذه راه هي هذه ياك متفقين اللي هي نيت هذه دونك صافي يعني هذه شحال تعطينا 1 plus 1 sur x à la puissance n facteur de 1 plus 1 sur y à la puissance n supérieur ou égal ياك هذه لا ايدونتيتي روماركابل هذه تعطينا شحال 1 plus 2 à la puissance n le tout au carré هادشي pour tout n appartient عرفت غيجيكم هذا السؤال الثاني صعيب مي كيحتاج شويه ديال الكونسونطراسيون وشويه ديال لي رومارك عرفت بلي هاد التمرين شويه ان بو كومبليكي ولكن خصكم ترينيو على هاد لو جونغ دي زيكزارسيس المهم au revoir n'oubliez pas de partager de liker et de commenter bien sûr si vous avez des remarques ou bien des questions n'oubliez pas de les demander bien sûr alors au revoir bonne chance à bientôt à l'exercice numéro 4